چہ سرا بگر تا گوادر آپ ءِ سکا کرائسس بوتا، سمجھو نہ ہونے کے برابر نہ بوتا، پرچا سے روچے آپ شمر پشتا نہ رستا۔ مرچی صبح 9 بجہ شمر آپ رسگ شروع بوتا، باقی انشاءاللہ اما کوشش کنا شرا کنٹرول کنا۔ اس رپورٹ کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers. بسم اللہ الرحمن الرحیم۔ دی گوادر پوسٹ ءِ گوما من سہیل محمود۔ ما مرچی اوشتاتگیں محکمہ پبلک ہیلتھ ءِ واٹر ورکس ءِ تہا کہ ادا انی کہ استیں آپ چہ ایئرپورٹ ءِ کمیونٹی ٹینک ءَ پیداکیں اور کمو وہدا رند کہ استیں اے آپ کہ استیں پمپ کنگ بی گوادر ءِ ہما شہراں کہ انی آپ ءِ بحران ایں یا اودا آپ ءِ بالکل کہ استیں تنگی ایں یا مردم روڈانی سرا اوشتاتگاں، اودا آپ سپلائی کنگ بی۔ اور آئی ہمراہ ہمراہی ءَ نی گوشگ ہمے بیگ ءَ ایں کہ گوادر ءَ نی کہ استیں شریں وڑے ءَ کہ استیں آپ ءِ سپلائی کہ استیں شروع بی اور ہچ وڑیں کہ استیں آپ ءِ تنگی نہ بی۔ بلے ما کہ استیں بچاریں گوستگیں لہتیں روچاں گوادر ءَ کہ استیں آپ ءِ بحرانے پیدا کنگ بیتا۔ گوادر ءَ لہتیں روچیں آپ ءِ سپلائی بند بیتا۔ اے آپ ءِ سپلائی چے واسطہ بند بیتا اور اشی تہا چے مشکلات بیتگاں، چے کہ استیں ہما رکاوٹ بیتگاں کہ آیانی وجہ چی آپ ءِ سپلائی بند بیتا۔ ما اشی ءِ کہ استیں زانگ ءِ کوشش کتا اور ما بازیں کہ استیں ذرائع چی وتی کہ استیں معلومات زرتا۔ مارا گیشتر کہ استیں مئے دیما گپ ہمے دیما اتکا کہ فیول ءِ مسئلہ، تیل ءِ مسئلہ ءِ وجہ چی ہما جو کہ استیں کمیونٹی ٹینک استاں، مزنیں واٹر ٹینک کہ استاں، آودا کہ استیں ہما جو پمپنگ اسٹیشن آ، آیانی واسطہ کہ استیں فیول ءِ مسئلہ بیتا، بلے مرچی کہ استیں آ مسئلہ گیش و گیوار کنگ بیتگاں، تو کہ استیں مرچی آپ ءِ سپلائی کہ استیں شروع کنگ بیتا۔ ما کہ استیں، مئے گوما اے وقت ءَ کہ استیں ہمراہ داری کنگا ایں محکمہ پبلک ہیلتھ ءِ انجینئر شیراز بلوچ کہ آ ایس ڈی او کہ استیں گوادر ایں، ما آئی ءِ گوما گپ جنیں۔ سر، کہ استیں تو مارا اے بگوش کہ گوادر ءَ آپ ءِ لہتیں روچے بحرانے اتکا، اے بحران کہ استیں چیا اتکا اور مرچی آپ ءِ کہ استیں سپلائی باقاعدہ وڑا شروع بیتا، آپ نی کہ استیں ہمے پیما سپلائی جاری بی؟ سہیل بھائی، تئی باز باز مہربانی، گوادر پوسٹ ءِ باز باز مہربانی کہ مارا آت مئے واٹر ورکس آت، شرا چارتی۔ باقی ادے مسئلہ اصل ایش بوتا کہ ہفتہ ای سے روچ، چار روچ ساری جی ڈی اے کہ سپلائی کن گوادر سٹی ءَ سپلائی کن مین لائن، ایشانی یک مین لائن چہ چاوٹ ڈگارا ایشانی ایئر وال لیک بوتا، ایئر وال لیک وجہ آپ ڈسٹرب بوتا، ہمیں وجہ بند کنگ بوتا۔ اے سے روچے اے ہمائی ریپیئر بوتا، اے دوشی ایشانی ریپیئر برابر بوتا، صبح بھی 9 بجے آپ اسٹارٹ بوتا۔ پرچا مئے اولی سرا سورس مین کہ ہمے آپ اسٹیشن ہے، آ تئی ایئرپورٹ اسٹیشن ہے۔ ایئرپورٹ اسٹیشن آپ کہ شاہی پدا فردر پدا ہمارا سورس ہستاں، یکی واٹر ورکس ہے، واٹر ورکس ہے کہ واٹر ورکس ہے پدا پمپنگ بھی کوبون ہے، ماڈل اسکول ہے، اے آیان سپلائی کنگ بیتے۔ گڑا ہمے انو پمپنگ اسٹارٹ ہے، گھنٹے 2 گھنٹے بھی ہمے کرا آپ ادا شر جمع بوتا ایئرپورٹ ہے۔ نو شودا سپلائی آتا واٹر ورکس، واٹر ورکس شانو سپلائی بھی اسٹارٹ کرتا تئی کوبون اسٹیشن، کوبون اسٹیشن بھی ہمے آپ تک حد دیا آتا۔ کوشش کنا انشاءاللہ اور چیزی جاگیا مخلوق روڈ موڈ احتجاج کرتا ہمے آپ وجہ، پرچا سے روچیں درسیں سٹی ءَ شا سرا بگر تا گوادر آپ سکا کرائسس بوتا، سمجھو نہ ہونے کے برابر نہ بوتا، پرچا سے روچیں آپ شمر پشتا نہ رستا۔ مرچی صبح 9 بجہ شمر آپ رسگ شروع بوتا، باقی انشاءاللہ اما کوشش کنا شرا کنٹرول کنا۔ باقی انو 6 بجہ شا کوبون ہے، کوبون بھی اسٹیشن انشاءاللہ 6 بجہ آپ اسٹارٹ بھی، اودا بھی مچیں بو اسٹور بوگا آپ 6 بجہ شا آ بھی آپ اسٹارٹ بھی۔ سر، اے وقت ءَ تو مارا گوشت کنے کہ انی گوادر ءَ آپ ءِ چکا لکھ گیلن ءِ ضرورت ہے اور ہما کسے ضرورت پشتا چی پیدا کی پورا بیگے یا آ کہ انی کہ اچو روچیں آپ ءِ بحران بیتا، نی گڑا کسے آپ ءِ سپلائی کہ شروع ہے، شما کہ ہمینچو گوادر ءَ یک روچے آپ ءِ ضرورت ہے، ایشا شما چچو دیر ءِ توکا، چیزے گھنٹہ ءِ توکا یا چیزے روچ ءِ توکا چے وڑا شما ایشا پورا کت کنے؟ سہیل بھائی، پچا اصلا ادا ڈیمانڈ، ادا ہمے کرا ٹوٹل ہما ڈسٹرکٹ ءِ ڈیمانڈ کستا۔ ڈسٹرکٹ ءِ ڈیمانڈ ہمے کرا 24 لاکھ سے 28 لاکھ گیلن پر ڈے ہیں۔ بلے ایشی کہ ایشی تا نو ہما یک روچے آئی کنٹرول کو نہ کنا، پرچا سے چار روچ ساری ہمے آپ ءِ کرائسس آتا، نو یہ یک روچے کنٹرول نہ بی، ایشی سے چار روچ ہفتگی، بلکہ ہفتگی لگی۔ پرچا کجام جاگہ کہ آپ ءِ آ ٹیم کہ باری بوتا، آپ بند بوتا، آ باری بوتا، نو ہمایانی آستہ آستہ، تاکہ ہم آستہ آستہ ہمشانی اگر گھنٹہ، اگر 3 گھنٹہ یک برانچ چلتا، نو آئی ہما ٹائمنگ کم کنا کنا، تاکہ ہمیں کرائسس ہما کنٹرول پہ کنا۔ باقی انشاءاللہ کوشش ہمیں ہمیشی کہ ہمارا اگر بجلی ساتھ بدم، پرچہ شہ پشتا ہمارا کہ آپ رسی، شہ ایئرپورٹ اسٹیشن ہمارا آپ رسی، گڑا ہما دیما ہما وڑا وتی سپلائی کنا۔ منت واریں، ایس ڈی او پی ایچ ای شیراز بلوچ اے وقت ءَ مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ آ مارا گوشگ ءَ کہ آپ ءِ بحران، اے بحران کہ بیتا، اے چتو پیداک بیتا اور انی آ کسے آپ ءِ بحران چتو کسے کور کنگ بیگیں یا چون کسے آپ ءِ سپلائی شروع کنگ بیگیں۔ آ مارا اے ہم گوشگ ءَ کہ گوادر ءَ آپ ءِ جو ہمینچو ضرورت ایں، نی 4 و 5 روچ ءَ کہ اے آپ ءِ سپلائی کہ بند بیتا، ایشی ءَ چہ رند آ کسے یکے گھنٹہ یا چیزے دیر ءِ توکا ایشی ءَ کور کت نہ کناں، کم سے کم آیاں یک و دو روچ ءِ کسے ٹائم رسیتے۔ منا سہیل محمود ءَ بدیے اجازت، اللہ ءِ میارے۔